مستعد، درب الشهرة كنت مستعد اكون اكثر شخص الناس تكرهه والعب شخصية ملعون. احرق كل شي بيه سكون، انطر روحي للجماد، اجعل منك كاره نفسك حتى بتفكيرك تنعاد. نوستالجيا بداخل عقلي ويمكن اظهر لك متخلف، عدوانية بنبرة صوتي يمكن اتحول متطرف. كل شي ولكن ما متكلف، جبت الواقع داخل لوحة، كلش تتوقع من واحد تكشف سر اغنية فضحة. صار العالم يبحر ضدي وجبت الراب بوجه شراع، عال النجم بعلو الدنيا بس امنيته يدوس القاع. كل اللي قالوا ضد بكلمة زادوا بيا تستورين، اشبه نفسي باعور شايف عكس الاعمى يملك عين. مثل نيلز ابن الصحراء يحاول يبحث عن الابرة، بكم تخش بفكر انترست كنت انا ابحث عن الفكرة. في محتوم وما استسلم، وش تتوقع منا تخاذل؟ في برنامج افضل رابر انا وياكم راح نتقابل. دام بصدر تدور انفاسي يبقى العالم يحسب امري، لحظة بيها المنة تخاذل لما جسمي يصير بقبري. حتى احصل الاهتمام اللي خسرته وانا بصغري، حتى اكسب الاحترام اللي استحقه بهذا قدري. انا احول كل مضرة من كلامي شي مفيد، انا ازرع فكرة بيكم حتى احطها من جديد. مزاجك ولا دونه تستمع لي بانتظام، عكس الفترة كنت احسها عندي نقص الاهتمام. انا باعث نفسي لكم حتى احصل الاولوية، انا عازم ان.